ناظرين بريڪنگ نيوز شيئر ڪري رهيا آهيون ته آمريڪا طرفان پاڪ ڀارت جنگ ۾ پاڪستان جي فتح جو اعتراف ڪيو ويو آهي ان حوالي سان آمريڪي ڪانگريس ۾ رپورٽ پيش ڪئي وئي آهي اڪانامڪ سيڪيورٽي ريويو ڪميشن طرفان تيار ڪيل رپورٽ ۾ پاڪستان ۽ ڀارت وچ ۾ 7 مئي تي ٿيندڙ جهڙپ جو تفصيلي جائزو شامل آهي رپورٽ مطابق هن مختصر پر شديد ويڙهه ۾ پاڪستان کي واضح برتري حاصل ٿي پاڪستان جي ڪاميابي ۾ چيني هٿيارن ۽ ٽيڪنالاجي اهم ڪردار ادا ڪيو. رپورٽ موجب پاڪستان ڀارتي رافيل جهاز ڪيرائڻ لاء چيني ميزائل سسٽمز ۽ جديد ٽيڪنالاجي جو استعمال ڪيو. چيني انٽيليجنس به پاڪستان جي مدد ڪئي. ڀارت پاڻ به تسليم ڪيو ته پاڪستان جنگ دوران ان جا 109 فوجي هدفن کي نشانو بڻايو. رپورٽ ۾ چين ۽ پاڪستان وچ ۾ تازن ٿيندڙ فوجي مشقن جو ذڪر به شامل آهي. ناظرين اسان اوهان کي هڪ ڀيرو ٻيهر ٻڌائي رهيا آهيون ته آمريڪي طرفان پاڪ ڀارت جنگ ۾ پاڪستان جي فتح جو اعتراف ڪيو ويو آهي، ان حوالي سان آمريڪي ڪانگريس ۾ رپورٽ پيش ڪئي وئي آهي، اڪانامڪ سيڪيورٽي ريويو ڪميشن طرفان تيار ڪيل رپورٽ ۾ پاڪستان ۽ ڀارت وچ ۾ 7 مئي تي ٿيندڙ جهڙپ جو تفصيلي جائزو شامل آهي، رپورٽ مطابق هن مختصر پر شديد ويڙهه ۾ پاڪستان کي واضح برتري حاصل ٿي، پاڪستان جي ڪاميابي ۾ چيني هٿيارن ۽ ٽيڪنالاجي اهم ڪردار ادا ڪيو، رپورٽ موجب پاڪستان ڀارتي رافيل جهاز ڪيرائڻ لاء چيني ميزائل سسٽمز ۽ جديد ٽيڪنالاجي جو استعمال ڪيو، چيني انٽيليجنس به پاڪستان جي مدد ڪئي، ڀارت پاڻ به تسليم ڪيو ته پاڪستان جنگ دوران ان جا 109 فوجي هدفن کي نشانو بڻايو، رپورٽ ۾ چين ۽ پاڪستان وچ ۾ تازن ٿيندڙ فوجي مشقن جو ذڪر به شامل آهي.